جیڑھا عزم بالجزم کر چکا ہووے، نیت کر چکا ہووے چنڳائی دی، میرے ݙیکھو، نہ تھی سڳے تے اللہ اجر ݙیوے۔ تیکوں اگر جنگ بدر اچ حضرت جناب عثمان غنی دی نیت دا پھل تے نتیجہ نہ ݙساں، ول سمجھ میݙا موضوع پورا نہیں ہوندا۔ جنگ بدر قریب آئی، مدینہ پاک کے بدر دا میدان 55 کلومیٹر دے فاصلے تے، سارا بر ویران علاقہ ہے، پہاڑی علاقہ ہے۔ روزے دی حالت اچ صحابہ کرام جنگ بدر لڑݨ دی خاطر تیاری کر کے پیدل سفر پئے کریندے ہن۔ میرے نبی پاک کوں ہک ہک مجاہد دی ضرورت ہئی، 313 دی تعداد ہئی، دشمنیں دی 1000 دی تعداد ہئی، تلوار کائنا ہئی، تلوار ہئی تے نیام کائنا ہئی، تیر ہا تے نیزہ کائنا، نیزہ ہا تے تیر کائنا، مجاہد کائنا ہن تے ٻچے رلݨ تے تیار ہن۔ چھوٹے ٻالاں دی کمی ہئی تے عورتاں رلݨ تے تیار ہن۔ ہک ہک بندے دی ضرورت ہئی، سارے تیاری کیتی ٻیٹھن، سارے ارادہ کیتی ٻیٹھن، تے سارے اپݨے ݙند کسی ٻیٹھن۔ اڄ موقع ملے تے اساں اپݨے پراݨے بدلے گھنوں۔ میرے نبی کریم اٹھی کے تیاری کرݨ لڳن تے میرے نبی دا ہک دوہرا داماد ہے، میرے نبی دا ہک صحابی ہے، حضرت جناب عثمان غنی وی اٹھݨ لڳے، آقا میں وی نال ڄلداں۔ امام کائنات نے فرمایا، میرا عثمان، میݙا دل آہدے توں وی میرے نال ڄل، کیونکہ میکوں ہک ہک مجاہد دی ضرورت ہے، تلوار چلاوݨ والے دی ضرورت ہے، لیکن میݙا حکم ہے کہ تیں میݙے گھر رہݨے، تیں مدینے چ رہݨے۔ اللہ دے نبی، کیڑھی اینجھی خاص مجبوری ہے جیڑھی مجبوری دی وجہ توں میکوں جہاد چ نیوے پئے نیندے؟ میں ارادہ کر چکاں۔ آپ نے فرمایا، عثمان، میݙی بیٹی سیدہ رقیہ بیمار ہے، جیڑھی تیݙی گھر والی ہے، میݙی دھی بیمار ہووے، توں تلوار ودا چلیندا ہوویں، میں محمد کریم برداشت نہیں کر سڳدا۔ اے میرا یار عثمان، میݙی بیٹی دی تیمارداری تیݙے ذمے، توں اتھائیں کھڑ، لہذا ساکوں تیݙی ضرورت نہیں، اساں جہاد تے ویندے پئے ہیں۔ حضرت عثمان غنی رو پئے، اللہ دے نبی، میں تلوار تیار کر چکاں۔ میں جیڑھے ویلے کلمہ پڑھیا، میݙا چاچا میکوں درخت دے نال ٻدھیندا چا تے درخت دے منڈھ اچ پاݨی چا پیندا، کیڑے مکوڑے نکل آندے ہن تے میکوں تکلیفاں ݙیندے ہن۔ میں بدلے گھنساں، سارے بدلے گھنساں۔ آپ نے فرمایا، بدلیں دی لوڑ نہیں، رقیہ بیمار ہووے توں بدلے ودا گھنیں، میں محمد دا دل برداشت نہیں کریندا، تیں میݙی دھی دی تیمارداری کرنی ہے۔ لوگو، اللہ دے پاک نبی کوں دھیریں اتنا پیاریاں ہوئیاں ہن کہ جنگ واسطے مجاہد دی لوڑ وی ہووے ہا تے مجاہد دی پرواہ نہ کریندے ہن، فکر اپݨی دھی دی کریندے ہن۔ امام کائنات کوں اپݨی بیٹی کتنا پیاری ہوندی ہئی کہ تلوار دی ضرورت نہیں، میݙی بیٹی دی تیمارداری دی ضرورت ہے، جہاد دی ضرورت نہیں، میݙی بیٹی دی تیمارداری دی ضرورت ہے۔ عثمان، میکوں یقین ہے توں 100 مجاہد دے برابر ہیں، لیکن تیݙا اتھاں کھڑݨا ضروری ہے۔ حضرت عثمان غنی رک ڳئن تے آپ ڳئن جنگ اچ، جنگ فتح ہو ڳئی۔ اللہ نے 313 کوں غالب کر ݙتا تے 1000 کوں ہرا ݙتا۔ نعرہ تکبیر بلند تھیا۔ میرے نبی واپس پئے آندے ہن۔ حضرت رقیہ وفات پا ڳئی ہے۔ میرے نبی سئیں فرمایا، عثمان، گھبراوݨ دی لوڑ نہیں۔ رستے اچ ودام تے اللہ نے وحی دے ذریعے ݙسے، عثمان کوں آکھو، تیݙا عزم بالجزم تھی چکا، گھبرا نہ۔ جیویں تلوار چا کے لڑائی کرݨ آلیاں کوں میں اللہ ثواب ݙیساں، اونویں میں اللہ تیں عثمان دی چنڳی نیت دے بدلے ثواب ݙے ݙیساں۔ سارا دار و مدار نیت تے، سارا دار و مدار ارادے تے۔ اکھ دا پتہ بندے دی نیت کے لڳدے، چہرے دا پتہ بندے دی نیت کے لڳدے، بندے دے کردار دا پتہ بندے دی نیت کے لڳدے، بندے دے اخلاق دا پتہ بندے دی نیت کے لڳدے۔ نماز لٹکی کھڑی ہے نیت تے، اے تیݙا میݙا روزہ محتاج ہے تیݙی میݙی نیت دا، تیݙا میݙا صدقہ محتاج ہے تیݙی میݙی نیت دا، تیݙا میݙا اتفاق محتاج ہے تیݙی میݙی نیت دا۔ جیسی نیت ویسی مراد۔ جیڑھے ویلے نیتاں ٹھیک تھی ونڄن، اللہ سارے مسئلے ٹھیک کر ݙیندے۔ اللہ دے نبی فرمائے، حضرت عثمان غنی نیک ارادہ کر چکے ہن، عزم بالجزم کر چکے ہن، اللہ پاک نے بدر دی شرکت دا ثواب عطا کر ݙتے۔ میرے نبی پاک دا ہک صحابی ہے جیندا ناں حضرت عبداللہ بن ثابت ہے رضی اللہ عنہ۔ سݨدے ہو کوئی ڳالھیں ݙو چار؟ میرے ݙیکھو ذرا، ایرے ݙیکھو ہاں۔ ستے پئن اپݨے بستر تے، تے آخری وقت ہے موت و حیات دی، جیکوں سکرات آہدن نا، اللہ بچاوے سکرات کولوں، یعنی آخری نزع ہے۔ ݙیکھاں میݙو ذرا۔ نال حضرت عبداللہ بن ثابت دی بیٹی ٻیٹھی ہوئی ہے۔ ایرے ݙیکھو، حضرت عبداللہ بن ثابت، میکوں ہک ڳالھ یاد آ ڳئی۔ شیخ عبدالسلام انصاری صاحب، باقی علماء، شیخ عبدالرحیم صاحب، اللہ دی قسم چا کے آہداں، جیڑھے ولی دی موت دا ذکر ہے، جیڑھے پیغمبر دی موت دا ذکر ہے، جیڑھے بزرگ دی موت دا، تاریخ پڑھ، اوندی موت دے وقت اوندے نال اوندی دھی موجود ہوسی۔ تساں پڑھو تاریخ۔ نبی سئیں دی وفات دے وقت فاطمہ موجود، صدیق دی وفات دے وقت عائشہ موجود۔ اے اتنا عظیم رشتہ ہے کہ اے ٻڈھڑے پیو ماء مرݨ دے ٹائم اپݨی تسلی واسطے تے سکرات دا مقابلہ کرݨ واسطے انہاں کوں اگر ساتھ چاہیدا ہوندا ہا تے دھی دی محبت دا ساتھ چاہیدا ہوندا۔ تساں کیا سمجھے؟ کوئی عام رشتہ ہے؟ اے کوئی مذاق ہے؟ ہر اللہ دے ولی مرݨ والے دے کٹھے اوندی دھی ٻیٹھی ہوندی ہے۔ حضرت عبداللہ بن ثابت، روح پئی نکلدی ہے، بیٹی نال ٻیٹھی ہے۔ حضرت عبداللہ ݙیہدن دھی روندی ٻیٹھی ہئی۔ تے رووݨ وی ذکر ہے پیا۔ سیدہ فاطمہ رنیان کہ نہ رنیان؟ سیدہ عائشہ رنیان کہ نہ رنیان؟ اڄاں ہی ساکوں سمجھ نہیں آئی کہ ساݙے سر دا سائیں پتر ہوندے یا دھی ہوندی ہے۔ ساݙے ݙکھ ونڈݨ اچ پہل کریندے پتر یا دھی، اڄاں ہی ساکوں سمجھ نہیں آئی۔ ساری زندگی کیڑھے فیصلے ودے کیتے نہیں، کݙیں ودا لجھئیں۔ پتر the face ہی تیݙے ذمے، پتر دی وردی تیݙے ذمے، پتر دے کپڑے تیݙے ذمے۔ جیلے عشر دی واری آوے، آہدے، مولانا، میں اپݨی دھی کوں عشر ݙے سڳداں؟ دھی عشر دی مستحق ہئی۔ پتر تیݙا اچھے اچھے سکولیں اچ پڑھے، ساری تعلیم تیݙے ذمے ہووے۔ جیلے دھی دی واری آوے، آہدے، عشر ݙے سڳداں ایکوں؟ اڄاں پکیں فصلیں تے مینہ نہ آوے۔ کیڑھا ہے تہاݙے محلے اچ جیندی دھی جیندے تے راضی ہووے؟ میں کوئی ݙو چار بندے جنہاں تے اللہ دی رحمت ہوسی، کوئی دین دی جیکوں خوشبو ہوسی، ورنہ تے لوٹیاں سودھی جھلار چٹ ہے۔ حالات ہی اوکھے ہن، جیڑھے گھر اچ وڑ، اتھائیں کشیدہ ہے، کشیدگی ہے اتھائیں۔ اے تاں ویسے ضمنی ڳالھ آ ڳئی ہے، لیکن میں چنڳی نیت دا پھل پیا ݙسینداں۔ حضرت عبداللہ بن ثابت آہدن، بابا روندی کیوں ٻیٹھی ہیں؟ اے ݙیکھ، میں اے تک عربی عبارت، حدیث ایویں کوئی ٹردی ڳالھ تھوڑی ہے۔ آکھݨ لڳی ہے، بابا جی، ہݨ ݙیکھ میݙو ذرا، بابا جی، جی جی، میں ݙٹھے تساں اکثر شہادت دی نیت رکھدے ہاوے۔ ڳالھ کیڑھی شے دی تھیندی پئی ہے؟ ٻولو یار۔ نیت کیڑھی شے؟ شہادت دی نیت رکھدے ہاوے، تہاݙا ارادہ ہوندا ہئی اللہ میکوں شہادت دی موت نصیب کریسی۔ تساں جہاد واسطے وی لڑدے ہاوے تے میدان مقتل اچ وی ویندے ہاوے۔ حضرت عبداللہ بن ثابت دی بیٹی پئی آہدی ہے، واللہ إن كنت لأرجو أن تكون شهيدا۔ میں اے سوچی ودی ہم کہ اللہ تہاکوں شہادت دے مرتبے تے فائز کریسی۔ ابا جی، میں اپݨے اکھیں نال ݙیہدی پئی ہاں، تساں مرض بستر تے، کھٹڑے تے، چارپائی تے لیٹے ہوئے ہو، تہاݙی روح اتھاں پئی نکلدی ہے، حالانکہ تساں تلواراں لڑیندے رہ ڳئے ہو، جہاد کریندے رہ ڳئے ہو، لڑائیاں لڑدے رہ ڳئے ہو، قتال کریندے رہ ڳئے ہو۔ حالت ہے کہ تساں مرض بستر، ایندا مطلب ہے تہاکوں شہادت نصیب نہیں ہو سڳی۔ اے میکوں ارمان کھادی ویندے۔ حضرت عبداللہ بن ثابت مسکرا کے جواب ݙیوݨ لڳے، اے میری دھی، اے میری بیٹی، خیر تے ہے، تیں نبی دا فرمان نہیں سݨیا؟ کیا تیکوں اے پتہ نہیں جو نیت دے عمل دا دار و مدار بندے دی نیت تے ہوندے؟ اے میری بیٹی، إن الله عز وجل قد أوقع أجره على قدر نيته۔ ابو داؤد چ روایت ہے، حضرت عبداللہ بن ثابت آہدن، میری دھی، رووݨ دی لوڑ نہیں، میکوں یقین ہے اللہ بندے کوں بندے دی نیت دے مطابق اجر ݙیندے۔ میری نیت شہادت دی ہئی، بھاویں میں کھٹڑے تے فوت پیا تھینداں، اللہ میکوں میری نیت تے عزم بالجزم دے بدلے چ شہداء دی صف وچ شامل کر ݙیسی۔ ڳالھ ساری کیڑھی شے دی ہے؟ ٻولو یار، کیڑھی شے دی؟ نبی کریم علیہ السلام دی ہک ٻئی حدیث ہے۔ ݙسائے جلے ختم کرݨا ہووے یا۔ اچھا، تھکے تے نہیں بیٹھے؟ جی جی، سݨو میرے ذرا، کیونکہ کل جمعہ وی ہے، ول سویرے جنہیں لوگیں نماز پڑھݨی ہوندی ہے نا، انہیں کوں فکر ہوندی ہے سمݨ the time نال۔ تے جنہیں 8 وڄے اٹھݨا ہووے، انہیں تے آکھݨا ڄلو پئے، کوئی مشکل نہیں۔ 8 وڄے اٹھݨ والے بھرا ٻیٹھن نہ کئی۔ ہاں، توجہ ہے انشاءاللہ۔ کیڑھی شے ٹھیک کرݨی چاہیدی؟ جیسی نیت ویسی۔ ٻولو بھائی جان، ڳالھ ساری کتھاں کھڑی ہے؟ بندہ نیت دا درست ہووے۔ جناب بلال دی نیت چنڳی ہئی، قدماں دی آہٹ جنت وچ آئی۔ عبداللہ بن ابی دی نیت خراب ہئی، نبی سئیں جنازہ پڑھایا وی ہے، اللہ نے معاف نہیں کیتا۔ سارا دار و مدار کتھاں کھڑے تھیا؟ ہاں ہاں، بس اے سمجھ ونڄو، کتھاں کھڑے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، آپ نے فرمایا، من توضأ فأحسن وضوءه ثم راح فوجد الناس قد صلوا آتاه الله عز وجل أجر من صلاها وحضرها۔ اللہ دے نبی فرمائے، بندے گھروں وضو کیتے تے ویندا پئے جماعت دی نیت نال کہ میں جماعت اچ ونڄ کے رلساں تے نماز پڑھساں۔ اے وضو کریندا رہ ڳئے، زور لیندا رہ ڳئے، کوشش کریندا رہ ڳئے، سفر وی کیتے سی، جیڑھے ویلے مسجد اچ آئے، اللہ دا کرݨا ہے جا کے لوگیں نماز پڑھ گھدی ہئی۔ امام کائنات نے فرمایا، تھوڑا جیہاں ڈس ہارٹ تھئے، ذرا پریشان تھئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، ایکوں اطلاع ݙیو، جیڑھا گھروں وضو کر کے نیک ارادہ تے نیت بݨا کے آئے کہ میں ویندا پیاں تے ونڄ کے جماعت اچ رلساں، آئے لیکن جماعت پہلے تھی چکی ہئی۔ اللہ دے، آتاه الله أجر من صلاها وحضرها۔ جیڑھے بندے پہلی صف اچ کھڑ کے جماعت نال نماز پڑھی ہئی، اللہ جیویں اوکوں اجر ݙیسی، ایویں ایکوں وی اللہ اجر ݙیسی۔ اللہ اے نماز اچ کائنا، اے دیر نال ہے، اے جماعت اچ کائنا، ثواب برابر کیوں ہے؟ اللہ دے اے نیت وی اوہا بݨائی ودا، جیڑھی نیت پہلی صف والے دی ہئی۔ جیویں جیویں نیت ہووے، اللہ اونویں اجر عطا کریندے۔ ایندی نیت ہئی، ارادہ ہا، عزم بالجزم ہا، ہیں واسطے اللہ ایکوں جماعت دا پورا پورا ثواب عطا کر ݙیسی۔ کیڑھی شے ٹھیک کرݨی چاہیدی؟ ٻولو ٻولو، کیڑھی شے؟ جیسی نیت ویسی مراد۔ قرآن دی آیت سݨاواں؟ قرآن سݨدے ہو نا؟ اللہ تعالیٰ نے فرمایا، ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله غفورا رحيما۔ اللہ دے جیڑھے بندے ہجرت دی نیت کیتی ہے، پورے اسباب تیار کر چکا ہا، لیکن اوندے اتے موت آ ڳئی ہے، ہجرت تے نہیں نکل سڳیا۔ اللہ دے ول وی اللہ اوکوں اجر ضرور عطا کر ݙیسی۔ بندہ چنڳائی دا ارادہ کر چکا ہووے، نیت کر چکا ہووے، عزم بالجزم کر چکا ہووے، اسباب مہیا کر چکا ہووے، ول وی اگر کہیں مجبوری دے تحت اوندے کے چنڳائی نہ تھیوے، اللہ تے اللہ دے رسول دا فیصلہ ہے، چنڳی نیت بݨاوݨ دے بدلے چ اللہ ایکوں اجر ضرور عطا کر ݙیسی۔ معاشرے ٹھیک تھیندن چنڳی نیت نال، اخلاقیات درست رہندن چنڳی نیت نال، لین دین ٹھیک رہندن چنڳی نیت نال۔ 30 سال ݙو جوانیں جو کٹھے کاروبار کیتے نا، کھلدیں ہسدیں، اوندے بعد پئے ہن ونڈیندے۔ تریجھے کہیں آن پچھیا، وے کیݙی نظر لڳی وے؟ ݙوہائیں جواب ݙتے سئیں، جے تک ٹھیک ہاسے، ٹھیک ہاسے، ہݨ ݙند کھٹے تھی ڳن، ساݙی آ ڳئے نیت اچ فرق۔ جیلے نیت اچ فرق آ ونڄے، ول کاروبار ٹردے؟ ٻولو یار، سکے بھراویں کوں الیندا کائنسے ݙٹھا، کیڑھی وجہ توں؟ وݙے کولوں پچھو، او آہدے ایندی نیت خراب ہے۔ چھوٹے کولوں پچھو، او آہدے ایندی نیت خراب ہے۔ تعلقات ترٹݨ دی وجہ کیا ہے؟ ہے نا سئیں؟ ہاں، تعلق بہتر بݨاوݨے، نیت بہتر بݨا، لین دین، نیت بہتر بݨا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیندی نیت اچھی ہے، جیندا ارادہ اچھا ہے، اللہ اوندے سارے مسئلے حل کر ݙیسی۔ نبی پاک نے فرمایا، الا شارکوہم فی الاجر، جیڑھے ویلے بندہ نیت کرے، عزم بالجزم کرے، اگر کہیں وجہ توں نہ کر سڳے، اللہ پاک اوکوں اجر اچ ضرور شریک فرما ݙیندے۔ کیڑھی شے ٹھیک کرݨی چاہیدی؟ ٻولو یار، ٻولو۔ ہک ٻئی ڳالھ سݨا چھوڑاں۔ صحیح بخاری دی حدیث ہے۔ نبی سئیں فرمائے، من اخذ اموال الناس، جیڑھا لوگیں کے مال گھنے، یرید اداءہا، تے نیت کرے ولا واپس کر ݙیوݨ دی، ول وی ݙے نہیں پیا سڳدا، ذریعہ کائنی، آمدن کائنی، سبب کائنی، کمائی کائنی، لیکن نیت بݨائی ودے، یار ݙیوݨا ضرور ہے، ݙیوݨا ضرور ہے۔ قرضہ چاتا آسی، ݙیوݨا آسی، لیکن ݙے نہیں پیا سڳدا، لیکن ݙیوݨ دی نیت ہے، صحیح بخاری ہے۔ اللہ دے نبی فرمائے، توڑے روزگار کائنسی، توڑے مسکین ہے، توڑے غریب ہے، اے جیڑھا قرضہ ݙیوݨ دا ارادہ کیتی ودے، ایندے ارادے دی برکت نال، ایندی نیت دی برکت نال، ادی اللہ عنہ، اللہ ایسے سبب بݨیسی کہ ایندے قرضے اللہ اتروا ݙیسی۔ کیڑھی برکت نال؟ جوان ڳیا، نبی سئیں حال ݙتے، پہلے دور دا کاروباری ہا، دریا تے سمندر دے پرلے پاسے ڳئے، پیسے لوڑ تھین، بندے کے منگن سی 1000 دینار، اوں آکھیا میکوں ضامن ݙے، آکھیس میݙا ضامن میݙا اللہ ہے۔ اوں آکھیا ٹھیک ہے، چل شاباش، لکھ پڑھ ہی کائنی، جب اللہ ضامن ہے۔ پیسے چاتن سی، ول آئے، کم شم لائن سی، گھر اوندے پیسے ہن پئے، بحری طریقے نال، سمندر دے طریقے نال جہاز ونڄݨا ہا، کوشش کیتی سی کئی واری، جہاز ایکوں نہیں مل سڳیا۔ اے پڄدا جہاز نکل ویندا، یا کوئی نہ کوئی وجہ بݨدی ہئی۔ پیسے چا کے آوے ہا، جہاز نہ پا سڳدا۔ ہک ݙینہہ واری میں بانس دی لکڑ چاتی ہس، اوکوں چا ایویں کھولے سی، وچ 1000 دینار چا پاتے سی، چٹھی لکھی ہس، اللہ ضامن توں ہاویں، میݙی نیت واپس کرݨ دی ہے، اڳوں توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے، پاݨی اچ چھوڑ ݙتی سی۔ ولا ول آئے، لیکن وت ہی مطمئن کائنا ہا، وت پیسے چا کے وت جہاز کوں ڳولیندا ودا ہوندا۔ تے اوݙو او بندہ جہاز دی انتظار اچ ہوندا، جہاز آوے، متاں کوئی بندہ آوے، متاں کوئی او آپ آوے، متاں کوئی قرضہ ݙیوے۔ آخر کار او وی، اوکوں ہی جہاز نہ ملدا ہا، ملیا تے بندہ نہ ملدا ہا۔ ہک ݙینہوار اوویں ویندا پیا، کنارے کنارے بانس ویندی ہئی، لڑھدی لکڑ، آکھیس چلو اے چاواں، گھر دا ٻالݨ کریساں۔ ونڄے کہاڑی دا ٹکا مارے تاں کھݨ کھݨ، 1000 دینار وی ہن تے چٹھی وی ہے۔ بندہ قرضے ݙیوݨ دی نیت کرے، نیت دی برکت نال اللہ بانسیں کوں پاݨی اچ ٹروا ݙیندا رہندے۔ دارومدار کیڑھی شے تے؟ نیت تے۔ غریب دی نیت صحیح ہووے، اللہ کݙیں شرمندہ نہیں کریندا۔ اساں بڑے کروڑاں پتی ݙٹھن، نیت دے پلیت ہن، ایویں ودن جیویں عشر دے مستحق ہوون۔ تے کئی غریب کنی سبزی ریڑھی لا کے، اللہ دی قسم ہے، ٻچیں دا روزی کریندن۔ میں انہاں دے چہریاں تے نور وی ݙیہداں، مسکراہٹ وی ݙیہداں۔ او آہدن، مولوی صاحب، نہ اڄ تک کہیں دا حق کھادے سے، نہ خیانت کیتی سے، نیت دے سدھے ہیں، اللہ کݙیں بکھا نہیں سمیندا۔ سارا رولا نیت دا ہی۔ اے کروڑ کجھ نہیں وی آہدے۔ نیت ٹھیک کر گھنݨی چاہیدی ہے، اللہ سارے مسئلے حل کر ݙیوے۔ ہݨ اڳلا دعویٰ کراں یا بس چا کراں؟ اڳلی ڳالھ، ݙو ڳالھیں کرݨیاں ہن میں۔ پہلی ڳالھ، چلو اڳلی ڳالھ مختصر کرݨا ہے، مینہ وی ولا رک ڳئے نا، میݙا تے ارادہ اتھائیں مکیساں، لیکن چلو، میݙو ݙیکھو اندرا، تساں کیڑھا روز روز جلسے کرݨے۔ میݙا ٹائم اوویں باٹا ٹائم ہے، 11 وڄے۔ ہاں جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس میݙا ویر، ہݨ تیݙا ولدا ݙینا تے نیت ویندی ہے۔ توجہ میری، تیں ہݨ الاوݨا نہیں ہے۔ ہاں، ہاں۔ اڄ تیݙا سبق ہی ہوئے، تیں الاوݨا نہیں، وݙیاں دی مجلس وچ نہیں الیندا۔ ہاں، تیݙی مہربانی، صدقے تھیواں۔ شاہ ٹرین اینجھا کیتے نہ، ساریاں بریکاں شریکاں لیدر میدر ہے نہیں کن۔ کتھاں ٻولݨے، کتھاں نہیں ٻولݨا، دھو۔ اے سارا کریڈٹ حضرت دو ویندے۔ بھئی تکڑے تھیون کہیں طرح۔ ماشاءاللہ محنت ہے نا سی۔ جیڑھا بندہ، ہݨ ہک جیڑھی میں ڳالھ کریساں، اتھاں متاں اے ڳالھ کہیں کوں چنڳی نہ لڳے، امید ہے علماء تصدیق کریسن، ہے ذرا وکھری، کیونکہ تہاݙے دماغ توں ہٹ کے۔ جیویں جیڑھا بندہ نیکی دا ارادہ کرے تے نیکی نہ کر سڳے، اللہ اوکوں اجر ضرور ݙیندے۔ ایویں جیڑھا بندہ گناہ تے برائی تے غلطی تے نافرمانی دا ارادہ کرے تے ارادہ وی پکا کرے تے ول کہیں وجہ توں گناہ نہ کر سڳے تے اللہ ایکوں سزا وی ضرور ݙیندے۔ اے ڳالھ نویں سݨی سے، کٹا نواں کھلے وے اڄ بوہڑ کالونی اچ۔ اڳیں سݨی ودے ہاسے جے تک برائی تھیوے نا، او تک سزا۔ ایویں سݨی ودے ہاسے نا، غلط سݨی ودے ہاسے۔ جیڑھے ویلے بندہ ارادہ کرے، نیت کرے برائی دی، تے برائی واسطے عزم بالجزم کر چکا ہووے، اسباب وی پورے تھی چکے ہوون، تے ول وی نہ کر سڳے تے اللہ سزا ضرور ݙیندے۔ تساں آکھسو کتھاں لکھیا کھڑے؟ میں تہاکوں آکھساں حدیث اچ لکھیا کھڑے۔ تساں آکھسو کتھاں ہے؟ جیڑھے ویلے حضرت جناب ابراہیم علیہ السلام اپݨی گھر والی دے نال سفر اچ ہن تے بادشاہ نے گھر والی کوں گرفتار کر گھدا تے اوندا ارادہ ہا حضرت اماں سارہ دے نال کجھ اینجھا اونجھا کرݨ دا۔ حضرت ابراہیم نبی گیٹ دے ٻاہر ہن، انہاں کوں فوجیں روکیا ہویا۔ حضرت اماں سارہ کوں بادشاہ دی دربار اچ گھن ڳئے ہن تے او ایویں ارادہ پکا کیتی ٻیٹھا، کمرے سارے بند کیتی ٻیٹھا، اوندی نیت خراب ہئی۔ اماں سارہ دو جیڑھے ویلے ݙیکھݨ دی نیت کرے ہا کہ میں ݙیکھاں تے اپݨے کم دی کاروائی پاں، اللہ پاک اتھائیں بادشاہ کوں فالج کر ݙیندا ہئی۔ اے پیا حدیث اچ۔ زیادتی کیتی کائنا ہاسی، پر فالج تھئے کہ نہیں تھیا؟ ٻولیندے نہیں۔ تھئے۔ نیت کر چکا، ارادہ کر چکا، عزم بالجزم کر چکا، تے برائی نہیں کر سڳیا، لیکن سزا پہلے مل ڳئی ہے۔ جیڑھا بندہ برائی دی نیت کرے تے پکی نیت کرے، برائی نہ کر سڳے، تاں وی اللہ دی سزا دا مستحق بݨدے۔ لمبی چوڑی بات نہیں کریندا، 29 سپارہ کھول چا۔ اللہ دا قرآن ہے، اللہ پاک نے ایک واقعہ بیان فرمائے، جنہاں نے گناہ تے زیادتی تے غلطی دا ارادہ پکا کیتا ہویا، اللہ نے انہاں دے سارے معاملات تباہ کر ݙتے ہن۔ إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين۔ اللہ فرمیندے، باغ آلیں دا واقعہ پڑھو چا، رات دا نیت کریندے ٻیٹھے ہن، قسماں چیندے ٻیٹھے ہن، پکے ارادے کیتی ٻیٹھے ہن، ليصرمنها مصبحين، سویرے سویرے تھیوݨ کے پہلے پہلے اساں اپݨا باغ چݨ کے واپس آ ویسوں، تاکہ ابے آلے غریب آ کے حصہ نہ چا ونڄن، تاکہ غریب محروم تھی ونڄن۔ غریبیں کوں محروم کرݨ دا، اللہ آلے حصے کوں نہ ݙیوݨ دا گندا ارادہ کر چکے ہن۔ اللہ دے رات دا ارادہ کر کے سم ڳئے۔ جیڑھے باغ دیاں اساں رکھوالیاں کریندے رہ ڳئے ہاسے، جیڑھے باغ دیاں اساں حفاظتاں کریندے رہ ڳئے ہاسے، جیڑھا باغ اساں پلیندے رہ ڳئے ہاسے، اساں ول کیا کیتا؟ انہاں دے برے ارادے دی وجہ توں اساں اینجھے ناراض ہوئے۔ اے راتی رات ستے پئے ہن، اساں ہوا تے اندھاری بھیجی ہئی تے انہاں دے باغ کوں تباہ کر ݙتا ہئی۔ چوݨیا تاں کائنا نے اڄاں، اڄاں چوݨیا تاں کائنا نے نا۔ ارادہ کیتے نے چوݨݨ دا، سویرے ڳئن، ٻنے اپݨے تے کھڑے ہن، ہک ݙوجھے کوں پئے آہدن، لڳدا ایویں بھل ڳئے ہیں، بھل ڳئے ہوں۔ کالا ہو ست ہوم، درمیانے ہے کہ بھلیے شلیے کوئن سے، سڄے کھٻے ݙیکھو، ساریاں نشانیاں اوہے ہن۔ باغ سڑیا پیا، تباہ تھیا پیا۔ اللہ قصور کیا نے؟ اللہ دے بری نیت کر کے ستن، میں باغ تباہ کر ݙتے۔ جیسی نیت، ٻولیندے نہیں وے۔ نبی کریم علیہ السلام فرمائے، قاتل جیڑھا کہیں کوں قتل کرے، اے وی جہنم دی بھا اچ ویسی، تے جیڑھا مر ڳئے، اے وی جہنم دی بھا اچ ویسی۔ صحابہ آہدن، اللہ دے نبی، قاتل تاں سمجھ اچ آندے، فما بال المقتول، ایندا کیا قصور ہے جیڑھا کٹھا پئے، اے جہنم اچ کیوں ویسی؟ آپ نے فرمایا، قاتل دی نیت ایکوں قتل دی ہئی تے مرݨ والے دی نیت ول ایکوں قتل دی ہئی۔ اے تے ٻی ڳالھ ہے جو ہک مر ڳئے، ٻیا مارݨ والا، لیکن ݙوہائیں دی نیت ہک ݙوجھے کوں مارݨ ہئی۔ جیندی نیت مارݨ دی ہئی، اوکوں وی نیت دی وجہ توں جہنم دی بھا دا ٻالݨ بݨایا ویسی۔ اصل اے ٻی ڳالھ ہے اوندا وار چک ڳئے، اے ٻی ڳالھ ہے اوندا حملہ چک ڳئے، اے ٻی ڳالھ ہے اوندے اسلحے نے کم نہیں کیتا، اے ٻی ڳالھ ہے جو پہل نہیں کر سڳیا، او ٻی ڳالھ ہے جو رہ ڳئے، اے مار ڳئے تے قتل کر ڳئے۔ ایکوں سزا ملسی قتل دی وجہ توں، اوکوں سزا ملسی قتل دے ارادے دی وجہ توں۔ جیڑھا بندہ نیت خراب چا کرے تے برائی دی نیت چا کرے، اگر برائی نہ وی تھی سڳے، اللہ برباد کر ݙیندا رہندے، اللہ سزاواں ݙے ݙیندا رہندے۔ اللہ دے نبی فرمائے، قیامت والے ݙینہہ سب توں پہلے جہنم دی بھا بھڑکائی ویسی، عالم دے ذریعے، سخی دے ذریعے تے شہید دے ذریعے۔ اللہ دے نبی، وجہ کیا ہے؟ اللہ آہدے عمل تاں چنڳے ہن، پر نیت ٹھیک کائنا نے۔ ہیں واسطے میں اللہ نے انہاں دے عمل برباد کر ݙتن۔ سارے معاملات کے پہلے بندہ اپݨی نیت ٹھیک کر گھندے۔ جیڑھے ویلے نیت درست تھی ونڄے، اللہ مسئلے حل کر ݙیندے، تے جیڑھے ویلے نیت خراب ہووے، اللہ معاملات وڳاڑ ݙیندے۔ کیڑھی شے ٹھیک کرݨی چاہیدی ہے؟ بس ایویں ترائے آیتاں قرآن دیاں پڑھداں تے انشاءاللہ بارش وی آ ڳئی ہے تے ٹکر وی آ ڳئے۔ سب شے فائنل ہے، بس ایویں میں مندے تھوڑی جھلݨن۔ ہے نا سی، قرآن دیاں آیتاں سݨدے ہو، ہتھ کھڑا کرو۔ جنہیں آیتیں دا مطلب ہے، اللہ آہدے ذرا سوچ سمجھ کے ارادے کیتے کر، میں تیݙے ارادے وی ڄاݨداں۔ میں تیݙے، ہتھ تلے کرو، میں تیݙے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم پہلی آیت ہے، میں جلے آیت مکاواں، اے حویلی اللہ دی تعریف نال تے سبحان اللہ نال گونج ونڄے، کیونکہ قرآن سݨی ٻیٹھے ہوسو۔ آیت جلے میں مکاواں، کوئی زبان چپ نہ رہوے۔ اللہ تعالیٰ فرمیندے، واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه واعلموا أن الله غفور حليم۔ اللہ نے قرآن دے ݙوجھے مقام تے فرمائے، قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير۔ کہنا، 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 اچی آکھو سبحان اللہ۔ اللہ پاک نے، اڄ میں ٹکر ٹائم نال کھادی آیا، الحمدللہ۔ یحییٰ صاحب کوں آکھیم پہلے ٹکر پچا، پچھے تقریر تے آساں۔ اڳتے کرݨا ہی میں انشاءاللہ۔ ہے نا سی، مزہ آ ڳیا۔ جݙاں بندہ 11 وڄے دے بعد ٹکر کھاوے، اوکوں سویرے یا قبض ہوندی ہے یا پھیرے ہوندن۔ اے میݙا تجربہ ہے، تساں نہ ݙسو، ٻی ڳالھ ہے، چکر ایہو ہی وے۔ کھاؤ، رڄ کے کھاؤ، باقی اے رزلٹ ملݨا ہے۔ جیسی نیت ویسی مراد۔ اللہ پاک نے قرآن کریم دے تریجھے مقام تے فرمائے، لیکن میرے بھائیو، اے آیت سݨݨ دے بعد چپ نہ رہوائے۔ اللہ آہدے، میں تہاݙے دلیں دے راز ڄاݨداں۔ وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُم بِهِ اللَّهُ فَيَغْفِرُ لِمَن يَشَاءُ وَيُعَذِّبُ مَن يَشَاءُ وَاللَّهُ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ اللہ دے قرآن دا چوتھا مقام ہے۔ اللہ دے نیتاں تہاݙیاں ڄاݨدا۔ واللہ یعلم ما فی قلوبکم وکان اللہ علیما حکیما۔ جیڑھی آیت کریمہ خطبے وچ پڑھی ہم، انہ علیم بذات الصدور۔ اللہ آہدے میں تہاݙے سینے دے راز کے واقف ہاں۔ یعنی کیا معنی؟ تہاکوں عمل دی جزا اوں ویلے ݙیساں جیڑھے ویلے تہاݙے سینے آلا راز ٹھیک ہوسی۔ نیتاں ٹھیک کرو، میں اللہ تہاکوں ٹھیک کر ݙیساں۔ جیندی نیت چنڳائی دی ہووے، اگر چنڳائی نہ وی کر سڳے تاں وی اجر ݙیساں۔ اگر نیت برائی دی ہے، برائی نہ وی کر سڳے تاں وی سزا ݙیساں۔ کیڑھی شے ٹھیک کرݨی چاہیدی ہے؟ اچھا، اے 100 قتل دے قاتل آلی ڳالھ سݨی ودے ہو؟ اللہ اوندی توبہ قبول کیتی ہے؟ اوں توبہ کیتی ہے؟ کائے نہ۔ سید یا شاہ صاحب۔ ہاں، حاجی صاحب، مزہ۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ ایہو جئے ہر جا تے ݙو چار بزرگ ہوندن۔ ہاں، مت ہݨ تو تہاکوں تقریر پک ڳئی ہے نا۔ اوکوں اللہ سئیں بشکے کہ نہیں بشکیا؟ اچا جواب ݙیو۔ اوئے معاف کیتے سی؟ کیڑھی وجہ توں؟ بس تساں ہی نیت کرو۔ ہیں واسطے تے او شودے جماعت نال جو بندے ونڄن نا، او پچھے ارادہ ضرور لکھ ویندن۔ او ہک پٹھاݨ ڳیا 3 مہینے تے، تے ول آیا تے اوں ذال کوں چا پکڑیا تے پن چاڑ کر ݙتی۔ اوندا بھرا گھر وڑیا بھئی ادھا کٹی پئے۔ اوں آکھے کیوں؟ آکھے سی خبیث کا بچہ داڑھی نہیں رکھتا۔ اوں آکھے گودا، بیوی کا داڑھی نہیں ہوتا۔ اوں آکھے مجھے بھی پتہ ہے نہیں ہوتا، لیکن خبیث ارادہ تو کر لے۔ او 3 مہینے ارادہ، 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 ارادہ۔ یعنی ارادے دی اتنی اہمیت ہے کہ تہاݙا ارادہ ہے انشاءاللہ۔ کیڑھی شے دا؟ ہیں؟ کم از کم، کم از کم سید ایاز شاہ صاحب کولوں گھن کے کہیں چھوٹے تک میں ترلا کرینداں، چہرے تے سنت سجاوݨ دا ارادہ تے کرو، نیت تے کرو یار، توفیق اللہ ݙیسی۔ ݙیکھو زندگی دا کوئی پتہ ہے؟ پتہ ہے زندگی دا؟ اڄ وی موت۔ اچھا، جلے بندہ مرے، جنازے اچ سب توں زیادہ رش کیوں ہوندے؟ تاکہ ایندا منہ ݙیکھوں۔ بندہ جلے قبر اچ ویسی، فرشتے ہی سب توں پہلے بندے دا منہ ݙیکھسن۔ منہ چنڳا ہے نا، معاملات اڳوں درست تھی ویسن۔ کم از کم بندہ، کم از کم گاݙیاں پکڑیندن اوں ویلے جلے انہاں the number plate تے مونوگرام the issue ہووے۔ بندہ ہی آخرت اچ پکڑیسی جݙاں اوندے مونوگرام تے نمبر پلیٹ دا مسئلہ ہوسی۔ ساݙی نمبر پلیٹ انشاءاللہ اللہ دے رسول پاک دی سنت دے مطابق ہے۔ ساݙا چہرہ، ساݙا وی دل آہدے اساں ایویں، ݙیکھو نا، تہاݙے معاشرے اچ رہندے ہیں، لیکن اللہ دی قسم ہے، اے ݙاڑھی سجاوݨا مسلمان دی نشانی نہیں، اے کہیں صوفی دی نشانی نہیں۔ میں وضو نال ٻیٹھاں، اے مرد دی نشانی شریعت نے بݨائی، رب نے مرد دی نشانی۔ ورنہ اللہ دی قسم ہے، چہرے تے وال اللہ کݙاہیں نہ آنݨ ݙیویا۔ چہرے تے اے رعب ہے کافر واسطے، اے رعب ہے، ایندے اچ طاقت ہے۔ پریں کے پتہ لڳدے بھئی بندہ جیڑھا نا مرد آندا پئے، رعب آلا۔ کم از کم ایکوں تے چھوڑݨ دا ارادہ کرو۔ انشاءاللہ اے ولا جلے وݙی تھیندی ہے، کتھاں اڳوں آ ویندی ہے؟ دل دے۔ ول پچھے اے دل دے برے ارادے بݨاوݨ ہی نہیں ݙیندی، چھپر بݨ ویندی ہے۔ اے اڳوں کیا بݨ ویندی ہے؟ کیڑھا میرا بھرا ہے جیڑھا اڄ وعدہ کریندے؟ چلو ارادہ چا کرو۔ کوئی ہے میرا بھرا؟ کوئی بھرے مجمع وچوں کوئی نوجوان؟ ماشاءاللہ، چلو ݙو ساتھی تھی ڳئے۔ ادا کوئی ٻیا ساتھی، کوئی ٻیا؟ ہاں ٹھیک ہے، ٹھیک۔ تساں ٻیا کیڑھا ہے؟ سپیکر بھیجاں تہاݙو؟ اللہ سارے بھراویں دی دعوت قبول کرے۔ کل میݙا جمعہ مرکز ابراہیم گارڈن ٹاؤن ہے۔ میں ویسے اپݨے اعلان کریندا گھٹ ہاں، لیکن چونکہ اتھاں میزبان میں ہاں، ہیں واسطے میری ذمہ داری ہے۔ ساݙا اپݨا مرکز ہے، تہاکوں دعوت ہے، مرکز ابراہیم فیز 4 گارڈن ٹاؤن اچ آ کے کل جمعہ پڑھائے، تہاݙی محبت ہے۔ ایویں ہی کل آلا جمعہ نہ تے پرلا جمعہ 35 بلاک دی مسجد اچ مولانا علامہ قیم الہی ظہیر صاحب، علامہ ابتسام۔